دوستو، السلام علیکم، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ تساں نی خدمت وچ حاضر۔ اس ٹائم اساں تھوہ خالصہ وادی گلور راجگان وچ موجود ہیں۔ حضرت آ جاؤ، آ جاؤ۔ اور سالوں سال ساڑے آبائی قبرستان وچ رفع عامہ کمیٹی نے زیر نگرانی دعائیہ تقریب نا انعقاد ہونا۔ اور الحمدللہ ثم الحمدللہ ساری کوریج اساں کرنے ہاں۔ اور ساڑے جڑے پردیسی بھرا ہے، او اس ویڈیو نا بے صبری نال انتظار کرنے ہونے۔ اور اس ٹائم آغاز اساں اپنے تایا جان سردار عمر حیات جنجوعہ صاحب اپنی رہائش گاہ تو ویڈیو نا کری کندا۔ حضرت اچھو نا، پانی پیو نا، پانی پلاؤ جی نا۔ اور اچھا روزہ ماشاءاللہ۔ تے اساں اتھوں سٹارٹنگ کرنے پے ہاں، پانی نی سبیل اتھے لائی وی۔ مزید احباب جا، ماشاءاللہ جی، راشد بھائی، تساں نا کیا ڈیوٹی سٹارٹ ہی؟ اچھا۔ جی، جی۔ جی، جی، دو دو۔ اور ماشاءاللہ مسجد نال جڑا کم جاری ہے، اس حوالے نال بھی راشد صاحب اپنی خدمات پیش کرنے پے۔ اور اس سائیڈ تے تھوڑا جہا جناب اگر کیمرہ مارو، نیڑے اچھو جناب حیدر بھائی۔ تھوڑا جہا ماشاءاللہ، اے چیک کرو جی۔ ماشاءاللہ، اس وچ جناب شکر کولا۔ شکر کولا بنایا ہوئے ماشاءاللہ۔ اور اے ماشاءاللہ ساڑے نکے بھی اتھے موجود ہے۔ بیٹا پانی پیا آپ نے؟ ثانی پانی پیا آپ نے؟ نہیں پیا؟ آ جاؤ پی لو آپ بھی۔ ادھر میرو صاحب ماشاءاللہ ساڑے پکے ویور بھی ہے جی، ماشاءاللہ زندہ باد جی۔ چلو جی، ہن جان دیو جی۔ ایک ہن آ۔ جی دوستو، جیسا کہ تساں تکنے پیو، اس ٹائم اساں اپنے آبائی قبرستان گلور راجگان وچ، جس تے پروگرام آ، اتھے پہنچی چکے ہاں۔ اور الحمدللہ ثم الحمدللہ سالوں سال اے پروگرام رفع عامہ کمیٹی گلور راجگان نی زیر نگرانی ہونا اور پوری گلور برادری نے تعاون نال اے پروگرام انعقاد پذیر ہونا۔ اور اس ٹائم قرآن مجید نی تلاوت جاری ہے۔ الحمدللہ ثم الحمدللہ، اس پورے پروگرام نے سلسلے وچ جتنے احباب لوگ تعاون کرنے، اللہ پاک انہاں تمام احباباں کی، دیس پردیس وچ وسن آلیاں کی، ساریاں کی دین دنیا نیاں بھلائیاں عطا فرمان۔ یقیناً پروگرام نے آغاز اس قرآن خوانی نا سلسلہ، اس تو بعد تلاوت قرآن مجید، نعت خوانی، مناقب ہوسن، اس تو بعد پوری گلور برادری واسطے دعا ہوسی، بالخصوص امام عالی مقام امام حسین علیہ السلام آپ نے رفقا واسطے خصوصی دعا ہوسی، پوری امت مسلمہ واسطے دعائیہ تقریب ہوسی۔ اس پورے پروگرام وچ سجانے وچ اور انعقاد وچ جس بندے جس طرح نا بھی تعاون کیتا، اللہ پاک تمام دنیا کی دین دنیا نیاں، تمام احباب کی دین دنیا نیاں بھلائیاں عطا فرمان۔ اور میں سمجھنا کہ اے نیک کم جس بندے بھی شروع کیتا، اللہ پاک انہاں کی سلامت تا قیامت رکھن۔ اگر انہاں احباباں وچوں کوئی بندہ قبر نی زینت آ تے اس ٹائم، اللہ پاک انہاں نے قبر نیاں منازل کوئی آسان فرمان۔ سارے معاملات تساں نال شیئر کرنے آں۔ اور دیس پردیس وچ وسن آلے بالخصوص پردیسی بھرا ساڑی اس ویڈیو نا بے صبری نال انتظار کرنے ہونے۔ ماشاءاللہ تساں ساڑا آبائی قبرستان تکی سکنے ہو۔ عوام الناس جوق در جوق، شوق در شوق، ماشاءاللہ اس پروگرام وچ شرکت بھی فرمانے۔ اور میں سمجھنا کہ ایک تے بندے نا پروگرام وچ اپنا مالی تعاون ہونا، لیکن اتھے احباب مالی تعاون نال جانی تعاون بھی کرنے، جس طرح تساں ویڈیو وچ تکیا کہ شمیانے وغیرہ لگے ہوئے، کنوپی لگی ہوئی، اور اے کتنے جوان ہیں جڑے صبح فجر دی نماز تو بعد اتھے پہنچے اور سارے معاملات طے کیتے نے۔ سامنے تساں چیک کری سکنے ہو، ساڑا کتنا خوبصورت قبرستان ہے، کتنے جوان ہیں، بوڑھے وے، بچے وے، جڑے ساڑے درمیان موجود ہونے سے اور او قبراں نی زینت ہے۔ احباب ماشاءاللہ آہستہ آہستہ اپنے اس پروگرام وچ شرکت کرنے پے اور دعا نا ٹائم بھی تقریباً قریب آ اور انشاءاللہ ٹھیک 10 بجے اساں دعا کرنی اور دعا تو بعد لنگر حسینی جڑا تقسیم ہوسی، او سارے مناظر تساں نال شیئر کرساں۔ تلاوت سماعت فرماؤ۔ الحمد لله الذي وهبني على الكبر إسماعيل وإسحاق. سبحان اللہ، ماشاءاللہ۔ إن ربي لسميع. یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ یہ نظارے، یہ سب موسم سہانے، بعد میں آئے۔ یہ نظارے، یہ سب موسم سہانے۔ جو سنو، کہہ دے ذرا سبحان اللہ۔ اے حسین کی محفل سجانے والو سنو، تمہاری قبر کے اندر حسین بولے گا۔ حسین بولے گا۔ شربت آ۔ جی۔ او جڑا ہے، کیا آندا نے؟ ایک باؤ گلاس کی موت وچ پھر پلاؤ سارے۔ یہ بچی کیسی؟ میں او انہاں کی پتہ ہو۔ پتہ نہیں کتنا۔ اساں اسے جگہ ساریاں اچھنا، تے اس جگہ کی اساں ایسی محفل نال جانے ہاں۔ اس تو بعد حاجی قدیر صاحب ہے، سلطان نذیر ہوراں نے بیٹے، انہاں قبرستان واسطے 50,000 روپیہ بھیجا۔ ماشاءاللہ جی۔ تے اس نا جڑا مینٹیننس ہے، دیوار ساری اساں اس تو بعد شروع کرساں۔ اور جنہاں جنہاں لوکاں گرائیں نے اتنیاں زیادہ نیازاں دتیاں، تے اج ساڑے کول چوکی بھری ہوئی اس نیاز نی۔ تے اس واسطے تساں کی اپیل اے کرساں کہ اسا طرح جڑے ملے رہیا، اسا طرح سلوک اتفاق وچ رہیا، تے ساڑی بڑی عزت وقار آ۔ تے اللہ نے حکمے نال اے نظام ٹرنے پے اور پچھے اچھنے آلے وی ٹرسن۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، تے بس ایہہ گلاں کرنیاں سی۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سب تو پہلے اللہ رب العالمین نی بارگاہ دعا ہے، خالق کائنات ساڑے اس قبرستان نے اندر بھی اور جڑا گراں نے اندر قبرستان آ، قدیمی قبرستان، اللہ پاک ہاں، اس نے بھی حافظ صاحب میں بھلی گیا، اس نے جڑی دیوار ہی اس بننے پاسوں جنگلے پٹے، اس نا بھی اساں کم شروع کراساں، جس جس کسے حصہ بنا ہویا، اس نے جنگلے دو ترے لگسن تو وہ ادھروں بننے باڑیاں والے پاسوں بند ہوئی گیا سی، مکمل ہوئی گیا سی۔ جتنے بھی مرحومین دو قبرستان ہیں، چھوٹے بڑے، اللہ تعالیٰ سارے نی کامل مغفرت اور بخشش۔ بالخصوص اج نا جڑا دیہاڑا ہے، 10 محرم الحرام، اے ایسا دیہاڑا نہیں کہ جڑا بھلایا گچھے، یا ایسا بھی دیہاڑا نہیں کہ جس نے بارے چ دسیا بھی گچھے۔ کیوں کہ نکے نکے ہونے سے تے اساں اے چیزاں بڑیاں کول بھی سنتیاں، علماء کول بھی سنتیاں، اور بالخصوص نواسہ رسول جگر گوشہ بتول امام عالی مقام سیدنا امام حسین علیہ السلام، آپ نا مقام، مرتبہ اور آپ نے جڑے رفقا میدان کرب و بلا وچ شہید ہوئے، اصل جڑی انہاں قربانیاں دینیاں سیاں، انہاں تے دتیاں، لیکن قربانیاں دتیاں کیاں یا اے فلسفہ اگر بندہ پڑھے تے بڑیاں گہرائی لیاں گلاں یا، کیونکہ ہن ٹائم تو کوئی نہیں اتنا لمبا چوڑا کہ بندہ اس گفتگو کی یا اس موضوع کی چھیڑے، لیکن کچھ نہ کچھ ساڑے کے سبق حاصل کرنا چاہیے نا انہاں تاریخی چیزاں تو۔ پہلی چیز تے اے وے کہ جڑا مقام اور مرتبہ وا نواسہ رسول نا، او کوئی معمولی چیز نہیں ہے، کوئی معمولی شے نہیں ہے۔ آپ نے مقام اور مرتبے واسطے اتنا ہی کافی آ کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت مولا کائنات مولا علی شیر خدا کی فرمایا سا کہ اے علی، اللہ رب العالمین نے ہر نبی کی اولاد اس کی پشت میں رکھی ہے، اے علی، اللہ نے میری اولاد تیری پشت میں رکھی ہے۔ اے دو پتر حضرت مولا علی پاک نے، حضرت امام حسن پاک اور حضرت امام حسین پاک، اے نبی پاک نے حقیقی اولاد ہی۔ صبح قیامت تک جڑا سید ہو۔ جی دوستو، ماشاءاللہ لنگر شریف نی بھی پیکنگ تساں نے سامنے شیئر کرنے پے ہاں۔ چاول وغیرہ جتنے بھی ہو، تقریباً مکمل ہوئی چکے، پیکنگ مکمل ہوئی چکی۔ اور رفاعی عامہ کمیٹی نال جتنے بھی احباب، ینگ جنریشن ہی، انہاں ماشاءاللہ اپنا تعاون پیش کیتا۔ صبح نے ماشاءاللہ یہ پیکنگ انہاں جاری رکھی اور اتھوں ہالسا جتھے چاول تیار ہوئے، اتھے جناب پیکنگ ہوئی۔ اور اس ٹائم تقریباً جتنا بھی لنگر سا، او اس ٹائم اتھے موجود آ۔ اور گڈی وچ اتھے رکھیا نے، بڑا دروازہ بند کری چھوڑسن۔ سارا انشاءاللہ منظرنامہ تساں کی دساں۔ اور او چھوٹے دروازے تو انشاءاللہ لنگر شریف تقسیم کیتا جاسی منظم طریقے نال۔ ہر بندے کی، اس بندے نا، ساریاں کی انہاں نا حصہ پیش کیتا جاسی۔ اللہ پاک ساریاں کی اس نیک کم وچ اپنا اہم کردار ادا کرن نی توفیق عطا فرمان۔ جتنے دوست احباب فنڈ وغیرہ وچ اپنا حصہ بانے، اس وچ محترم راجہ ساجد صاحب اور زید بھائی یہ کم جاری رکھیا نے۔ ویسے ساڑے ماموں جان ادیب برار صاحب کر رہے ہونے سے، اور ممکن ہے دعا بھی شامل بھی ہوسن۔ بہرحال اللہ پاک انہاں کی صحت عطا فرمان۔ حاجی صاحب کیا رپورٹ ہی؟ احباب تعاون فرمانے پہ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی۔ بہت تعاون۔ زندہ باد جی۔ اس سائیڈ در بھی احباب کافی سارے تشریف فرما ہے۔ جی، جی۔ 9000 روپیہ دتا نے۔ اچھا، ماشاءاللہ۔ ایک دیگ دتی نے۔ اچھا، ماشاءاللہ۔ ترے ختم پاک۔ ماشاءاللہ، بڑی گل، بڑی گل۔ باہر وال حاجی افضل معروف۔ بڑی گل، جی، بڑی گل۔ اچھا، اے بڑے حاجی صاحب نا ذکر اساں کرنے پئے سے، ماشاءاللہ حاجی صاحب پہنچی آئے۔ ماشاءاللہ، ماسک لانا نہیں تساں، اور اپنے SOPs فالو کرنے۔ کوئی بندہ کوشش کرے پنجے شنجے تو جڑا نا پرہیز کرسو، تاکہ احتیاط ضروری ہے۔ اللہ پاک انہاں کی صحت عطا فرمان جی۔ اور ماشاءاللہ ادھر سارے احباب موجود ہیں۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ بڑے مرشد ہیں۔ ابرار نا بڑا اہتمام رہیا جی، اللہ اس کی صحت دے، سارے اس تے خصوصی دعا کرے۔ ہر کمے وچ اس جنے نی بڑی محنت ہے، بہت۔ اللہ صحت دے، اللہ پاک صحت دے اس کی۔ ستایا گیا اور جن کی گردن پہ خنجر چلایا گیا، جن کی گردن پہ خنجر چلایا گیا، اس حسین ابن حیدر۔ آپریشن دلے نا، ایک نکی شکی شے کوئی نہیں، بہت وڈی شے ہی ہے۔ تو میں سمجھنا کہ جدوں بندہ خالص ہووے اندروں اللہ نی رضا واسطے، تو اللہ پھر غیبی مدد کرنا ہی رہنا۔ مطلب اتنا بڑا اٹیک ہونا اور اتنا جلدی اپنے مقام پر پہنچی اور آپریٹ ہونا، پھر یہ سارا، یہ اللہ پاک نا کرم آ۔ یہ جڑیاں نیکیاں انہاں کیتیاں ویاں، اللہ پاک انہاں کی صلہ اتھے بھی، قبر وچ ہی اور بالخصوص حشر والے تیڑے فرمائے۔ آمین۔ الحمدللہ رب العالمین۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ و علیہ السلام آپ کی پاک بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آپ کے جتنے بھی رفقا میدان کرب و بلا میں شہید ہوئے، اللہ سب کے ارواحوں کو درجہ بدرجہ پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین، وہ عظیم نفوس قدسیہ ہیں، اللہ ان کے طفیل ہم تیری بارگاہ میں دعا کرتے ہیں کہ ہمارے دونوں قبرستان میں جتنے بھی چھوٹے بڑے بحالت ایمان دفن ہیں، سب کے ارواحوں کو درجہ بدرجہ اسوہ پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین، سب مرحومین کی کامل مغفرت اور بخشش فرما۔ الہ العالمین، نبی کریم علیہ الصلوۃ والسلام کی جمیع امت مرحومہ مغفورہ کے ارواحوں کو اسوہ پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کے مقدس روح پرفتوح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین، جن کے لیے کوئی دعا کرنے والا نہیں مولا، ان مرحومین مسلمانوں کے لیے بھی ہم دعائے مغفرت کرتے ہیں، اللہ ان کی بھی کامل مغفرت و بخشش فرما۔ اے اللہ، اس لنگر پاک کے اندر، لنگر حسینی کے اندر جن احباب نے جس طرح کا بھی حصہ ڈالا، تعاون کیا، اللہ سب کو دارین کی عزتیں، دارین کی سعادتیں نصیب فرما۔ تمام کے گھروں کے اندر رحمت و برکتوں کا نزول فرما۔ اے اللہ، ہمیں موت سے پہلے موت کی تیاری کرنے کی توفیق نصیب فرما۔ الہ العالمین، ہم سب کو شر شیطان، شر انسان سے محفوظ و ممنون فرما۔ جی دوستو، الحمدللہ، دعا وغیرہ ہوئی چکی، لنگر حسینی تقسیم ہونا پیا تھا ماشاءاللہ، اور احباب اتھے اپنا اپنا لنگر ماشاءاللہ گھننے پے۔ جی ماشاءاللہ، ٹھیک ہوئی گیا جی، زبردست ہوئی گیا ماشاءاللہ۔ ماشاءاللہ، اس سائیڈ در حسن بھائی نی طرفوں اے جڑیاں خدمات یا ننے جتنے کربلا وچ شہید ہوئے، انہاں نی یاد وچ ماشاءاللہ اے انہاں پیکنگ بنائی۔ اور حسن بھائی، اے شاپر ادھر کرو، ایک سامنے کرو ماڑے۔ ماشاءاللہ، اے چیک کرو جی، اے کربلا وچ جڑے چھوٹے بچے شہید ہوئے، انہاں نی یاد وچ انہاں لنگر ماشاءاللہ تقسیم شروع کیتا وا۔ اور ماشاءاللہ، اس سائیڈ در احباب، بڑا اچھا ایک سسٹم آ۔ اتھوں نکلنے گچھو اور منظم طریقے نال، اچھے طریقے نال ماشاءاللہ لنگر وغیرہ گھننے گچھو۔ ادھر ماشاءاللہ ساڑے ویور بھی موجود ہیں۔ محترم ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہی؟ ماشاءاللہ جا سکنے ہو تسی۔ اس سائیڈ در رجب بھائی، تساں نال اپنا کم جاری رکھیا ہے، زندہ باد ماشاءاللہ۔ ہر بندہ منظم طریقے نال ماشاءاللہ کم جاری آ، کوئی افراتفری نہیں، کیونکہ سالوں سال پروگرام ہونا اور لوگ ماشاءاللہ ترتیب نال اے سارا کم کرنے۔ اللہ پاک انہاں ساریاں ساڑیاں احباباں کی سلامت رکھن، ایک سلوک، اتفاق، محبت، بھائی چارہ قائم اور دائم فرمان۔ ساڑے محترم راجہ پرویز صاحب موجود ہیں، اللہ پاک تساں کی صحت عطا فرمان۔ اور ہارٹ نے پیشنٹ بھی ہے، دو سٹنٹ پے ہوئے سن، دو سٹنٹ پے ہوئے، اس نے باوجود ماشاءاللہ صبح نے اتھے ڈیوٹی کرنے پے۔ یقیناً ہر بندہ اتھے کتنے بندے بیمار ہے، اساں انہاں نیاں بیماریاں گنوائی سکنے، لیکن اس موقع پر یقیناً جمع ہے۔ اور ماشاءاللہ خوبصورتی نال اپنا کم انہاں جاری رکھیا وا۔ اس سائیڈ در بھی ماشاءاللہ راج صاحب ہوئی گیا۔ اے جڑی چیز ہی، اے جتنے چھوٹے شہید ہوئے انہاں واسطے ماشاءاللہ اے تقسیم کرنے پئے۔ ادھر آرام نال بالکل تقسیم کرو، کوئی بندہ واپس نہ جائے قاسم بھائی، آرام نال ماشاءاللہ۔ اس سائیڈ تے چھوٹا ساڑا ویور بھی آ۔ کیا حال ہے پتری؟ ٹھیک ہو؟ ادھر ماشاءاللہ، کیا بات ہے ماشاءاللہ جی۔ ادھر چیک کری سکنے ہو۔ جی جی۔ ماشاءاللہ جی۔ ہوئی گیا سر، لنگر لبھی گیا؟ ٹھیک ہے جی، الحمدللہ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ جی۔ سائیڈ دو۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ارے، پھر ہاں۔ اج حاجی رنگ بھی لینا چلایا ہوئے۔ زندہ باد، زندہ باد۔ کیا بات ہے۔ ماشاءاللہ جی، حاجی صاحب بھی لنگر گھننے پئے۔ حاجی صاحب ماشاءاللہ، ٹھیک ہوئی گیا جی۔ اللہ پاک تساں کی صحت عطا فرمان۔ سب تو پہلے تساں نی صحت نے بارے پچھاں، کیسی ہے صحت؟ ٹھیک ہو؟ پہلے تو کافی بہتر ہو ماشاءاللہ۔ چہرے پر رونق جڑی ہے ماشاءاللہ دوبالا جی شانے ہونی پئی اور دوبارہ ہونی پئی۔ اللہ پاک تساں کی صحت عطا فرمان۔ خوبصورت پروگرام پائے تکمیل کی پہنچیا، تو ہن تساں گھر جاسو؟ بس وہ تھوڑا نگرانی کرنی۔ جی ٹھیک ہے، ٹھیک۔ اللہ پاک صحت عطا فرمان۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ماشاءاللہ جی۔ ماشاءاللہ دی بھائی، لنگر لبھا، پانی بھی پیتا وے، زندہ باد، ماشاءاللہ، بہت شکریہ، تھینک یو، خوش رہو۔ ماشاءاللہ، ہوئی گیا جی لنگر۔ چلو جی۔ جی دوستو، امید کرساں اے ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی، ایک نوی ویڈیو نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں جی۔ ہسنے رہو حاجی صاحب، وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنی حفظ و امان چ رکھن، اس دعا نال اجازت کیتا کہ سوہنے جتھے پیر ہوئے، بس اتھے ہی خیر ہوئے جی۔ پاکستان زندہ باد۔